Nous sommes sur les hauteurs du Moyen Atlas. En ce mois de décembre, le plateau d'Aït Abdi s'est couvert d'un blanc manteau. À une trentaine de kilomètres de Zawiat Hansal, au milieu de nulle part, un curieux attroupement émerge de la toile immaculée. Bienvenue au souk d'Aouja. Avec une température proche du zéro, ces villageois ont bravé le froid pour ne pas manquer leur rendez-vous hebdomadaire. Sur place, la déception est bien visible. La grande majorité des commerçants du souk ne sont pas venus. الصباح جيت منين ما يضر درت تقريبا شي ساعه على رجلي لهنايا كاين تكرفيس بحال هكا كاين الشتاء وكاين جينا السوق ما لقينا والو راه ما كاين لا الدقيق لا السكر لا والو جينا تقريبا 4 سوايع على رجلينا دابا الطريق ما عندناش الطريق عندنا تمشي غير على البغال وسميتو علاش تنتسوقوا وسميتو دابا كاين ثلج الناس كاين نص دابا في الناس ما جاوش يتسوقوا. لا شاد مزينه وتمازين لا والو سي مزين شاش من ضروري قيمي. Mohamed Taous est venu d'Imider. Lui aussi a parcouru un long chemin, mais pour rien. جينا نقضاو شي خضره ونقضاو شي سلعه دابا راه ما كاين والو جينا على حساب العلف والخضره والمواد ديالنا الحديد دابا راه تقاطع الطريق ما جا حتى واحد. Après une longue attente, l'espoir renaît. Quelques véhicules de marchandises font leur apparition. Le contenu est maigre. À peine déchargé, c'est la ruée sur les légumes. Mohamed a retrouvé le sourire. Il est tellement soulagé qu'il n'a même pas pensé à demander les prix. دابا ما سولناش قال لنا الفصله 5 دراهم خيزو ما سولناش عليه شحال خيزوها 4 درهم 4 درهم ومطيشه 4 مطيشه 120 قال لنا مطيشه 120 كنا فوق كنا لا بطاطا لا الفلفل هادشي غير نسلك به سيمانه ما تكملش. كاين واحد السوق كان سوق فيه تحديد دو نهار الخميس نمشي ليه بعد مرات كتقبل داكشي اللي خاصنا من تما. دابا ربي كفاليني هادشي النهار يومين. Éleveur, Mohamed a une autre priorité. Trouver du fourrage pour son cheptel. والو 60 درهم كنا كنشريهم كنبيعوهم ب 40 درهم دابا كنبيعوهم ب 60 درهم. الثلج وتكرفيس هاد الطرخانه المازوط بنادم راه كيجي من البلمله باش كنجيبو تنجيبو من تاع حتى لهنا. Face à la flambée des prix, Mohamed obtempère. Il faut dire qu'il n'a pas le choix. C'est au Douar Imidel, dans sa modeste demeure, que nous retrouvons Mohamed le lendemain. Réveillé aux aurores, il enchaîne les tâches. فين كاين شي ربيع كنمشي ليه كندوز في ماسكو في واحد دوار كيقولوا ليه ماسكو كندوزو فيه الصيف تمايا. فين كاين ربيع كندوزو الشهر حتى فراوت شهرين بحال هكاك. فين كاين ربيع انا كنمشي ليها. En cette période de grand froid, Mohamed doit sa survie et celle de sa famille à son stock de bois de chauffage. كل نهار خصك تخدم على هاد العواد سميه هنا الا ما درتي الفورنو راه ما كاين والو. حنا راه خدامين على الفورنو كل نهار خصك تجيب 2 بغال 3 كل نهار وكتمشي 3 سوايع 4 سوايع جبتي اللي تيطيح الثلجه ما عندك فين. داكشي الا ما كاينينش راك مشيتي فيها. Nous quittons Imidel et empruntons une route sinueuse qui mène à Taflaout d'Aït Abdi. Les paysages époustouflants contrastent avec la dure réalité vécue par la population. Ici, 3 douars cohabitent dans des conditions difficiles.
Ait al-Kouch, Ait Rahou et Ait Ali Ouhmou. Ito, la trentaine, consacre elle aussi ses journées au ramassage du bois de chauffe. Du bois qui se fait de plus en plus rare. C'est la raison pour laquelle Ito parcourt chaque jour plusieurs kilomètres loin de son village. Mais ce jour-là, elle n'a pas à se plaindre. La récolte a été bonne. أنا كنا يتغيدي جال حلفان دانت دوز 8 الصباح ورداد انت عايد الخمسان دكات خوياس هسي درسي يتغنى شصنا خسوا فونا غورت الليل بطاش مليون غورت الليل بطاط ريري الله هاس داغ جلا وتفلدان تدود لو غايدور التفاش هذا انت بدان تا ويغفر انت ويغفر دواجوش شاني في السنة يدنتك شاني نوني ونا يدنتك هذا السنة صدافة ها جلا وتفد Veuve et mère d'une fille de 5 ans, Ito peut compter sur la solidarité familiale. En revanche, son rôle consiste à maintenir intact son stock de bois. Un trésor de guerre qui a tendance à se réduire comme une peau de chagrin, car en plus du chauffage, ce bois sert à d'autres utilisations. الغور غلدين وين البطاط نكون واجي وتنورتن السين واجي وتنغور واجي خصينا نسنوا سويت انا شصون ناخذ صافي. Saïd et Mohamed sont les cousins d'Ito, gardiens de ces terres transmises de père en fils depuis plusieurs générations. Ils ont toujours été confrontés à l'enclavement de leur village. Aujourd'hui, un seul rêve les anime. من تافراوت التيلمي ديال ايت حديدو هذه الى كون داز هذا تفكات العزله ديال ايت عبدي وما كون كملوه اللي بغى يمشي لورزازات يمشي بلا ما يدور الناس من مراكش ولا يدور من يمين لشير ولا اللي بغى يجي من قلعه مكونه غيدير 5 سوايع لبني مله. Soutenir et apporter des soins aux populations enclavées, c'est justement l'objectif du ministère de la Santé. Suite aux instructions royales, plusieurs unités médicales ciblant les habitants des zones montagneuses se déplacent dans les grands et moyens atlas. Ce jour-là, c'est au village Ism Souq, à une vingtaine de kilomètres de Zawiat Hansal, que l'équipe médicale a décidé de s'installer le temps d'une journée. Le choix de la région et de la date ne sont pas fortuits. Ce mardi, c'est le jour du souk. L'affluence est donc garantie. L'information a été relayée par les autorités locales dans les douars avoisinants. À quelques minutes du démarrage des consultations, dernier briefing entre les membres de l'équipe médicale. تيكونوا فيها لي زانفيرمي كيتكلفوا بتوسكي فاكسيناسيون ديال لي زونفون فاكسيناسيون ديال لي فام بوناج دو بروكريي غادي يتكلفوا بهذا البروغرام ديال البيجا ديال النساء الحوامل وهذا التخطيط العائلي غادي يتكلفوا بها دونك هذيك لا سيلول راه باينه غادي يتكلفوا بها غادي تكون لا سيلول ديال الكونسلطاسيون ميديكال كاين فيها دو فولي كاين كونسلطاسيون ديال الميديسين جينيرال كاين كونسلطاسيون بيدياتريك لي ميدسان هما اللي غيتكلفوا بالميديكامون غادي يحطوا حداهم الميديكامون ديالهم فوالا يفون لي ميديكامون اون دون ديريكتومون ماشي كنعمروا ورقه ونقولوا. L'équipe de la caravane n'est pas venue les mains vides. De grandes quantités de médicaments ont été ramenés. Accueillis au siège de la commune, les médecins et infirmiers doivent composer avec les moyens du bord. كما كتشوفوا غادي ندوزوا الكونسلطاسيون في هذا الشيء هذه اون ديبوزي لي ميديكامون في هذا الشيء باش اللي داز عندنا غادي كاين الانفيرمي اللي غيتكلف بلي ميديكامون ديريكتومون ومن بعد كاين هذا لو كوتي هذا غادي نديرو فيه سكي كونسيرن سونتي انفون اي مير غتكون فيه لا فاكسيناسيون لي بروغرام والبروغرام تاع الديبيساج تاع الكونسير دو سان. Les premiers patients commencent à affluer. Les hommes d'un côté, les femmes et les enfants de l'autre. ودابا سمعنا قالوا لي المقدمه جيت راه كاين شي طبا جاي في السوق جاي نشوفهم ما ربنا على الله نشوف الله جدوا شي دواء عندهم داكشي اللي علاش جيت. بعيد ولا؟ بعيد في زيلال
كاين الشتاء وكاين الغيس وكاين الحديد ما تيمشي كل نهار شي بعض المرات كيحسوا الطريق دايت حال قول داي تخشى كل شيء لان قنظام دايت حال قول كل شيء تخشى واش ساعه تيدا سناد ساعتين زدا ساتشي راكن هادي مرضن سين وصلت غير مرضن وليا بريد عرقا وزلال ولون ديال ضعيفه والما سنديد سريغ عرقو ساعتين يتخدي ديك سواد من السوق ديك صدارين 6 الصباح ولا غبريد ولا غمرني الدراري تاخت نتوسوت ولا ما الزنده ولا ترانسبور ولا غمان ولا غضو ولا غبريد يقنا غبريد يحطرا وتفل صالح عشاء 10 سنين صافي ما عندهاش تسمي ما يتصدق ما يتصدق ديري غير تدور غير كاينه ورجرين شكون بلات لها هذه تاع داك الحال كاين تاع الوات تخرجي عندك داك الدواوين صافي السيده جات قيدنا لها هنايا بغات دير ديبيستاج ديال الكونسير دو سان باش نقلبوها نشوفوا واش عندها شي نودول ولا شي كونسير وبغات الكينه ديال الحماله باش ما تحتاجش قيدنا عاوتاني في جوج ديال الاخر نعطيوها الكينه صالح عيشه والصالحي Aïcha en profite pour passer en consultation. Elle veut en savoir plus sur son problème cardiaque. فتح لها الطونسيون وخصنا بغينا قالت لك ديجا شافت شي طبيب ما عرفتش شي طبيب اللي شافته ما جات مع حتى شي ورقه دونك جو بريفير نسيطا عند ان كارديولوج دير او موان ان او سي جي ولا هذا ان اكزامان كارديولوجيك ابروفوندي باش الا كان شي مشكل دي فوا كيكونوا دي مالادي كاردياك كاشي. De son côté, Kenza Hamdi, pédiatre, enchaîne les consultations. Essentiellement des pathologies courantes. Mais un cas en particulier met l'équipe médicale en alerte. Le bébé a 5 mois, donc j'habite la maman pour vaccination. Mais en fait, on découvre qu'il ne va pas bien. Donc, une détresse respiratoire, la couleur d'yellow est bleue. Donc, en principe, c'est une hospitalisation urgente. Et l'interrogatoire de la maman, déjà, même s'il y a 5 enfants à cet âge, probablement par la même chose. C'est soit une pneumopathie, soit une cardiopathie. Donc, soit une prise en charge d'avant. En urgence, chez l'hôpital le plus proche. شتي وراسي حال ريتني والسنة صافي انا جات راني ضمناتي دنسات من السوق صافي ندوز ناني زرزوار ما غنى. Au fil des heures, les files d'attente se font de plus en plus longues. partout. Donc, هي جايبها غير بور دي كوليك مي ديجا ملي تنقلبوا معمر حنا في بارتو عندهم هاد العادات هادي مونك ديجيان وعاد كيزيدوهم عليها هاد العادات ديالهم هادي بالنسبه للدراري راه ماشي شي حاجه زعما اللي كتفيدهم بالعكس كتزيد لهم في الامراض اللي ممكن تكون تعفنيه ولا لان هاك قلتها ليها وكتضحك لان خاص التوعيه حتى هي زعما اكزاكتومون الدور ديال التوعيه بالنسبه هذا اللي جيان ديال الدراري الصغار والتغذيه ديالهم وهذا حتى هو زعما تنقوموا به بالنسبه للامراض اللي كيجيو بها الاطفال بزاف في هاد لي ريجيون هادي مع هذا باك دو فرونس كاين من غير الامراض العاديه ديال الاطفال اللي هي كنشوفوا العادي ديالها كاين اللي عندها علاقه بالبرد بحال لي برونكيوليت فيرال كيتزادوا بزاف في هاد لا بيريود لي بنوموباتي لي زانفيكسيون او ار ال ميم حتى لي غاسترو انتيريت يتزادوا في هاد لا بيريود هادي دونك هادو اللي سبيسيفيك للبرد وكاين عاد الامراض اللي هي عاديه اللي كنشوفوا الاطفال عاده. Ce jour-là, près de 400 consultations ont été effectuées. La société civile se mobilise elle aussi pour venir en aide aux populations défavorisées du Moyen Atlas. Nous quittons Ism Souk et nous nous rendons à Waoulizart, à 14 km de Zawiya Hansal. Un collectif d'associations organise une caravane médicale. Une bonne nouvelle pour les habitants de la région qui sont venus nombreux.
هذه شي حاجه بكر شي ما عرفت. شحال هذه وانت تعاني منها؟ شي عام ولا هكا. وما عمرك ما مشيتي دوزتي؟ والله الا ما عمرنا نمشي. علاش؟ ما قدرتش نمشي، ما عندي باش سميتو، ما عنديش الفلوس. الانسان ما عندوش الامكانيات باش يمشي للسبيطار، ما عندوش نظرا ماديا، ما عندوش الفلوس، ما عندوش باش يدوز. الا ما كانش شي حمله بحال هكايا راه والو. اللي جيت على المراه، واحد المراه نعمه سيدي كانت ناعسه في زيلال في شهر 7، عطاني مالينا زيلال الرانديفو لبني ملال، مشيت لبني ملال دوز لي السكانير، دوز لي السدر، فيها السدر ها هو هنا. رجعت من ملال طلعت لزيلال 2 خطرات، ما كاين اللي يشوفني، هذا الوراق ديال بني ملال. دابا مرض الله يباركو. كنت عند جينيكو دابا الحمد لله عند الاطباء كلشي مزيان، خاصهم غير شي بينيفون نزيدو عندهم تما باش مابقاوش الناس مزاحمين. سي بون كلشي مزيان، ما خاصكم حتى حاجه. شحال وصلتوا دابا؟ Ilham Khiati est la coordinatrice générale de la caravane. Là aussi, le choix de la région ne s'est pas fait au hasard. هذه المنطقه كانت زارتها صديقه ديالنا صدفه، ولقات انه شافت الصعوبه ديال باش يوصلوا لهنا، يعني منطقه نائيه. شافت ان الناس ما عندهمش، لا بغينا نقولوا حتى ما يلبسوا. شافت الناس ما كاينش مرافق صحيه، يعني ما كاينش السبيطار ما قريبش ليهم، يعني خاصهم تطبيب، خاصهم حوايج، خاصهم ديكوفيرتير لانه البرد بزاف. Près d'une quinzaine de médecins bénévoles participent à cette caravane. Toutes les spécialités sont représentées, de la pédiatrie à la cardiologie en passant par la gynécologie et les soins dentaires. Un espace réservé aux tests de glycémie a été aussi aménagé. دابا مع البرد الناس كيعانيو بزاف من لي زانفيكسيون بولمونير نتاع العفونات والكحبه، كاين الكحبه بزاف، ومع البرد لي زارتيكولاسيون ديالو لي زارتخالج. En plus du volet médical, les organisateurs ont concocté un programme d'animation spécial pour les enfants de la région. Pour leur première journée de vacances, les enfants sont gâtés. Chant, danse, ateliers de dessin. Même les clowns sont de la partie. Un pur moment de bonheur pour ces enfants dont la plupart ont parcouru plusieurs kilomètres à pied pour participer et assister au spectacle. L'espace d'une matinée, ils ont été transportés dans un monde magique. Et pour prolonger le rêve, place au conte de fées. عيط على القاضي، وكيف قلت لكم هنا هي حكايه تراثيه. ملي طلعت على القاضي قال لها راه جانا واحد الخبر، الحكم ديالك مقبول، ولينا راه بغيت نولي جراده. قال لها صافي هادشي اللي بغيتي، قالت لي الجنان الصالحه واش كيتي واش شربتي غير تفاح والنفاح يا القاضي يا ابو مفتاح. Fin du spectacle. Les enfants sont subjugués. Mais ils ne sont pas au bout de leur surprise. كي كتشوفوا الطرقان، كي كتشوفوا الناس هنا يعني في عزله بعيده عن المدينه، ناس بعيد عن المواصلات، ما كاينش اللي غيوصل عندهم. حنا كتجي على الدري صغير كيشوف بحال كلون بحال عمره ما شاف، كتشوف انك رسمتي واحد الفرحه على وجه واحد الدري صغير اللي صراحه كتحس الداخل ديالك. وناس خاصهم يعيشوا بحالنا حنا في المدن، ولكن الحظ ديالهم هو انهم تزادوا هنا في الجبال. Apporter du bonheur aux enfants, c'est aussi la raison d'être de Renata. Chaque année, cette Suissesse envoie plusieurs tonnes de fournitures au village démunis, vêtements chauds, couvertures, chaussures et fournitures scolaires. Les gens ici, ils sont pauvres, mais moi je pense qu'ils sont riches dans leur cœur.
C'est la grande différence d'ici à l'Europe. En Europe, on est un peu froid. Ici, les gens, ils parlent avec leur cœur. C'est ça qui me plaît. C'est comme ça. Je ne peux pas changer. Je vois chaque chose. Ça. Pendant ce temps, à Tafraout, les enfants de la région s'adonnent à leur sport favori. Le football, avec une boîte de conserve en guise de ballon. Eux, ils n'ont jamais eu la chance de côtoyer un clown, ni d'écouter des contes. Même s'ils ont l'âge d'être scolarisés, ils passent leur journée à jouer dans le douar, sous le regard impuissant de leurs parents. En attendant des jours meilleurs, l'association du village, dont Saïd est l'adjoint du président, a décidé d'agir. Elle a fait appel à une fille originaire de Tafraout pour lutter contre l'analphabétisme. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين قل أعوذ برب الناس مالك الناس دابا كنقريهم شي قرآن كيفاش كيصلي وكيفاش يتوضا وهادشي اللي كاين شي حروف كيفاش يكتبوا السميه ديالهم كيفاش يهضروا بالعربيه الا يهضر معاهم شي حد هادشي اللي كاين مساكن بغاو يقراو غير اللي ما كانش اللي يتهلا فيهم اللي يجي يشوفوهم في هاد العزله وفي هاد الشيء. انا بغيت نقرر نعرف باش نصلي وبغيت نقري ولادي حتى هما باغيين يقراو ولكن المدرسه راه ما كايناش المدرسه ما عندناش بغيت يعرفوا ولادي يكتبوا ويقراو حتى هما وداك الشيء هو اللي بغيت انا. Retour à Waoulizart. La journée était longue pour Ilham et ses amis bénévoles. Malgré la fatigue, le satisfait est général. Il est 19h et la journée est loin d'être finie. Place à la distribution des aides, des kits pour enfants et des couvertures. شوفوا سي قيسي السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. سيدي بسم الله. بسم الله. صحتك يا سيدي. الله ينصر سيدنا. صحتك يا سيدي. صافي يلا سيدي. ها يلا. Le lendemain matin, nous retrouvons Ito. Pour elle aussi, les journées sont interminables. En plus du ramassage de bois de chauffe, elle doit parcourir une longue distance pour chercher de l'eau. Une corvée épuisante pendant les périodes de grand froid. تان شرم بزاف تان مرض دور داد نتوضر واحد داد نتدونا جمدير نكدير واحد داد تغمرات دير ندور داد ندير نطرحار فين فاسل نخل منا غير فاسل نخل منا غير ضار. Tafraout est l'un des rares douars de la région à ne pas disposer encore d'eau potable. Pourtant, un projet a été lancé et financé par l'INDH. Grâce à un don, un château d'eau a été construit. Mais depuis, le projet de raccordement est bloqué. Saïd en a suivi les péripéties.
نتفق الشاطو تاع اللي جالس نتفق 17 مليون داس يخسر شي 13 سكان اللي كاينه في هذا الدور هذا واتفقنا للشاطو انا اللي عطيت لهم بلاصه الشاطو فارض ديالي خاص انا وخويا وبناو الشاطو جبنا الماء من العين تعمر الشاطو بالماء ما بقى غير ديال الديور غير نبرونشيو الديور وجات واحد المراه سيدي حبساتنا قالت لك ما يجوزش تجي من الارض ديالي كما كتشوفوا المشكل ديال الضوء عندنا غير البوطه باش كنضويو واخا عندنا الطاقه الشمسيه والباتري ديالو شريناه ماشي ديال الشركه غير شريناه ولكن اليوم كاين ضبابه ما شارجيش مع البوطه باش غنضوي شحال تقريبا تيخدم لكم من النهار من غير الايامات البرد خدام؟ لا نديبانيو كيخدم ساعتين 3 سوايع في الليل كنضويو 3 السوايع كما كتشوفوا ما تشارجيش الباتري حيت كالضبابه ها انتهى ما كاين والو دابا غنضويو بالبوطه ما كايناش البوطه نضويو بالشمع لا ما كايناش التلفازه كاع الراديو عندنا شي الراديو صافي اللي كاينه ولا تنسوقو تلميذ تنتفرجوا في التلفازه عند الناس تمايا وصافي ولا تندير التليفون بحال هذا وقت الثلج كندير التليفون للقلعات مكونه اللي عنده التلفازه تمايا يقول لك غيكون الثلج ولا غيكون الشتا ولا الراديو هادشي اللي عندنا انتم كتشوفوا حالتنا زيد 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 زيد. À Imid-Der, nous retrouvons Mohamed. Notre éleveur n'est pas mieux loti que ses voisins de Taflaout. Malgré les conditions difficiles, il est hors de question pour lui de quitter ses terres et son cheptel. احنا ما قارينش ما مستعدينش ننزل المدينه حنا اللي ما قاريش راه تيخاف ما تيقدش ينزل المدينه باش غتفاهم مع الانسان اللي قارن اللي باش غادي تعيش معاه باش غادي تهضر معاه باش حنا راه اليوميين عايشين في الجبال ما قارنش ما عارفين باش القضيه تتحرك. حنا ما كنطلبوا غير هاد الطريق تبلغني للورزازات الا بلغات هاد الطريق تدوز الورزازات هادشي اللي كنطلبوا حنا والمدارس. ولادنا راه ما قارين حنا راه ما قارين ما عرفنا والو ولادنا حتى هما راه خاسرين بحالنا. Arracher les enfants de la région des griffes de l'ignorance et leur offrir les conditions d'un avenir meilleur. Mohamed en rêve chaque jour. Lui qui a appris à scruter le ciel pour anticiper les caprices de la météo, sait pertinemment qu'au-dessus des nuages, il y a toujours le soleil et qu'après la pluie, le beau temps.